تايانچ پونكىت بولغاچقا، مۇھىم بىر جاي ھېسابلىنىدۇ. سېرىققولنىڭ يېنىدا بەدەخشان، ۋاخان دېگەن، يەنى ۋاخان كاردۇر دېگەن جايلار بار. بەزىلەر ئافغانىستانلىق شىر ئەلى قەشقەرىيەنىڭ تەسىرىنىڭ مۇشۇ جايلارغىچە كېڭىيىپ كېتىشىگە ئالاھىدە دىققەت قىلماقتا، دەپ قارايدۇ. شۇنى جەزملەشتۈرۈشكە بولىدۇكى، شىر ئەلى ئافغانىستان ھەرگىز ياقۇپ بەگنىڭ مەلۇم پۇرسەتتىن پايدىلىنىپ، پامىرنى بويلاپ ئالغا سىلجىشىغا يول قويمايدۇ. سېرىققول ۋاغجىر تېغىنىڭ شىمالىي ئېغىزىنى كونترول قىلىپ تۇرۇۋاتقاچقا، ھىندىستانغا ئۆتىدىغان بۇ يول يېقىنقى يىللاردىن بۇيان پات-پات تىلغا ئېلىنىدىغان بولۇپ قالدى. مارالبېشى، يەنى بارچۇق خېلى كۆپ ئەسكەر تۇرغۇزۇلۇۋاتقان ھەربىي بازىلارنىڭ بىرى بولغاچقا، ئىستراتېگىيە جەھەتتە مۇھىم ئەھمىيەتكە ئىگە. بۇ جاي قەشقەر بىلەن يەركەندىن كېلىدىغان ئىككى يولنىڭ قوشۇلۇش نۇقتىسىغا جايلاشقان. بۇ يەردە يەركەن دەرياسىنى بويلاپ كۇچاغا بارغىلى بولىدۇ. لېكىن بىزنى تېخىمۇ قىزىقتۇرىدىغىنى مارالبېشىنىڭ ئىنتايىن ئۆزگىچە خۇسۇسىيەتكە ئىگە دولانلار ئولتۇراقلاشقان رايوننىڭ مەركىزى بولغانلىقىدۇر. بۇ خەلقنىڭ ئەقىل-ئىدراكى ئىنسانلار ئىچىدە ئەڭ تۆۋەن ھالەتتە تۇرماقتا. خۇدا. ئۇلارنىڭ جىسمانىي قۇۋۋىتى ۋە تەن قۇرۇلۇشى بەلكىم يەر يۈزىدىكى ئەڭ ناچارلارنىڭ قاتارىغا كىرىشى مۇمكىن. ئۇلارنىڭ ئىجتىمائىي ئورنى تېخىمۇ ئېچىنارلىق. ئۇلارنىڭ بەزى ئۆرپ-ئادەتلىرى كىشىنى يىركەندۈرىدۇ. ئۇلار ئەڭ ناچار يەرلەردە، يەنى گەمىلەردە يېتىپ قوپىدۇ. چوڭراق شەھەرلەردە ئۇلارنى كۆرگەن بەزى سەيياھلار شەھەرلەردە بىزگە ئۇلار ھەققىدە تارقالغان رىۋايەتلەر زادىلا مۇبالىغە ئەمەس، راست شۇنداق دەيدۇ. ئادەمنى تېخىمۇ ئېچىندۇرىدىغىنى شۇكى، ئۇلار ئۆزلىرىنىڭ ئەنە شۇنداق ناچار تۇرمۇشىغا شۈكرى-قانائەت قىلىدىكەن. ئۆزلىرىنىڭ ئەھۋالىنى ياخشىلاش يولىدىكى ھەرقانداق تەدبىرلەرنى ياقتۇرمايدىكەن. بۇرۇن بەزىلەر ئۇلارنى بۇستلار، يەنى زاڭزۇلارغا ئوخشاتقان. لېكىن بۇستلار تېخى، يا بۇددىست دېمەكچىمۇ ياكى بۇستلار دەپ ئاپتۇ جۇمۇ، ۋەتەنداش. بۇستلار تېخى ئۇلاردىن خېلى ئۈستۈن تۇرىدۇ. شۇڭا يېقىن ئەتراپتىكى باشقا ئۇرۇق ئايماقلار ئۇلارغا مەنسىتمەسلىك ۋە مەسخىرە قىلىش نەزىرى بىلەن مۇئامىلە قىلىدۇ. پۈتۈنلەي قالاق دېمەكچىغۇ. كۇچا ناھايىتى ئاۋات، ئۆتكەندە شۇنداق ئىدى دېيىش كېرەك. گۈللەنگەن يەنە بىر شەھەر بولۇپ، جۇڭگولۇقلارنىڭ مال-مۈلكى ۋەيران بولغان ۋە كېيىنچىرەك تۇڭگاي يېغىلىقى يۈز بەرگەندىن كېيىن تا ھازىرغا قەدەر ئۆزىنى ئوڭشاپ ئالالمىغان. بىر چاغلاردا كۇچانىڭ ئاھالىسى ئەڭ ئاز دېگەندە 500 مىڭغا يەتكەن ئىكەن. بۇ يەر ئۆزىنىڭ مول بايلىقى ۋە خەلقىنىڭ ئەقىل-ئىدرىكى جەھەتتە ئاقسۇدىن قېلىشمايدىكەن. لېكىن ھازىر بۇ شەھەر خېلى بەك چۆللىشىپ قالغان. كونا شەھەرنىڭ كۆپ قىسمى خارابىلىققا ئايلانغان. تۇڭگانلار ئاتىلىق غازى تەرىپىدىن تارمار قىلىنغاندىن كېيىنكى 9 يىل ئىچىدە ئۇرۇشقا خاراب قىلىنغان بۇ شەھەرنى قايتىدىن ئەسلىگە كەلتۈرۈش يولىدا ھېچقانداق ئىش قىلىنمىغان دېيىشكە بولىدۇ. كورلا ۋە قاراشەھەر كۇچانىڭ شەرقىدە بولۇپ، بۇ شەھەرلەرمۇ ئۆتكەنكى ئالا-توپىلاڭ ۋە قانلىق ۋەقەلەردىن كېيىن تېخى ئۆزىنى ئوڭشاپ ئالالمىغان. لېكىن تۇرپاندىر ئېغىكى، بۇ دېگەن گەپ ۋەيرانچىلىق ئالدىدا بۇ شەھەرلەرنىڭ ئەھۋالىنى خېلى ياخشى دېيىشكە بولىدۇ. ئۆتكەندە جۇڭگو بىلەن بولىدىغان سودىدا باشقا جايلارغا قارىغاندا تۇرپان كۆپرەك مەنپەئەتدار بولغان بولۇشى مۇمكىن. چۈنكى ئۇ ئاقسۇ ياكى كۇچادەك باياشات بولمىسىمۇ، لېكىن شەرقتىن غەربكە ياكى شىمالدىن ئۈرۈمچى ۋە چۆچەكلەرگىچە بارىدىغان كارۋانلارنىڭ ھەممىسى چۈشۈپ ئۆتىدىغان جاي بولغاچقا، تۇرپانغا مەنپەئەت تېگىپ تۇرغان. كارۋانلار بۇ يەردە بىر نەچچە ھەپتىلەپ تۇرۇپ، يۈك-تاقىلىرىنى پۇتىلاپ، تۈزەشتۈرۈۋالغاندىن كېيىنلا، تەڭرىتاغدىن ئۆتۈپ، گۇچۇڭغا ياكى چۆللەرنى بېسىپ قۇمۇلغا بارىدۇ. شۇڭا تۇرپان بىر مەھەل تازا ئاۋاتلاشقان، ئەمدىلىكتە بولسا تۇرپاننىڭ كوچىلىرى چۆللىشىپ كەتكەن، ئەتراپتىكى يۇرت مەھەللىلەرمۇ قاغجىراپ كەتكەن بولۇپ، ئۆتمۈشتىكىدەك جۇشقۇنلۇق ۋە گۈللىنىشتىن ئەسەرمۇ قالمىغان. ياقۇپ بەگ تۇرپاننىڭ شەرقىدىكى چىقتىمغىچە، چىقتىم بىر يەرنىڭ ئىسمى، چىقتىمغىچە ھۆكۈمرانلىق قىلغاچقا، تۇرپاننى ياقۇپ بەگنىڭ شەرقتىكى ئەڭ چەت زېمىنى دەپ ھېسابلاشقا بولىدۇ. بىز يۇقىرىدا قەشقەرىيەدىكى ئاساسلىق شەھەرلەر ھەققىدە بىر قەدەر تەپسىلىي توختالدۇق. كىتابخانلارنىڭ ئېڭىدا ياقۇپ بەگ ھۆكۈمرانلىق قىلغان زاماندا مۇشۇ شەھەرلەر ۋە بۇ شەھەرلەرنىڭ ئەتراپىدىكى رايونلار بىر قەدەر باياشەت ئىكەندۇق دېگەن تەسىرات قالدۇرۇشقا تىرىشتۇق. قەشقەرگە بارغانلىق كىشىلەردە يەركەندىن قەشقەرگىچە بولغان ئارىلىقتىكى ئېتىز، ئېرىقلارنىڭ گۈللەنگەن مەنزىرىسى ئەڭ چوڭقۇر تەسىرات قالدۇرىدۇ. لېكىن شۇنىڭ بىلەن بىللە، يېقىن ئەتراپتىكى قاقاس چۆللەر بۇنداق كۆركەم، چىرايلىق مەنزىرە ئالدىدا تېخىمۇ روشەن گەۋدىلىنىپ تۇرىدۇ. بۇ يەردىكى ئېتىز ئېرىقلارنىڭ كۆلىمى كىچىك بولسىمۇ، ئەمما پارچە-پارچە بولۇپ، بىر-بىرىدىن ئايرىلىپ تۇرىدۇ. كەڭ ئېتىزلارنىڭ ئەتراپى ئامۇتلۇق، ئالمىلىق ۋە باشقا مېۋىلىك باغلار بىلەن ئورالغان. قەشقەرنىڭ يېزا، كەنتلىرى كەڭ كوچىلىق قاتار-قاتار ئۆيلەر ۋە چوڭ-چوڭ قورۇلاردىن تۈزۈلگەن بولماستىن، بەلكى كەڭ ئېكىنزارلىقلارنىڭ قوشۇلمىسىدىن ئىبارەت بولۇپ، ئۇلار ناھايىتى چوڭ يەرنى ئىگىلەيدۇ. چەتتىن كەلگەن كىشى بۇ يەرنى يېزا، كەنت جامائەسى دېگەندىن كۆرە، ئاھالىسى شاراڭ، كەچۈرۈڭ، شالاڭ سەھرا دېسە بولغۇدەك دېگەن تەسىراتقا كېلىپ قالىدۇ. ئۇنىڭ ئۈستىگە بۇ يەر ئەسلىدىن مۇنبەت بولسىمۇ، ئەمما دېھقانچىلىق ئۇسۇلى نۇرغۇن كوچ خورىتىدىغان بولغاچقا، ئېھتىمال ھەر بىر كەنتتىكى يەرلەرنىڭ ئازغىنا بىر قىسمىدىنلا ھوسۇل ئېلىنسا كېرەك. شۇڭا قارىماققا ئومۇمەن پاراۋان ۋە ئاددىي ساددا كۆرۈنگەن بۇ مەھەللە كويلارمۇ پەقەت مۇشۇ كەڭ كەتكەن قاقاس چۆلدىكى ئاز تولا بوستانلىقلاردىنلا ئىبارەت. يەرلەرنىڭ ئىگىلىرى ئۆز ئېھتىياجىدىن ئارتۇق يەرلەرنى ئىگىلەپ ئالغان ۋە ئۇلار ئۆز يەرلىرىنى تۈجۈپىلەپ تېرىمىغانلىقىغا قارىماي، ئوبدان ھوسۇل ئېلىۋاتقان بولسىمۇ، ئەمما تېرىلغۇ يەرلەردىن ئېلىنىدىغان ئومۇمىي مەھسۇلات مىقدارى يەنىلا ئىنتايىن چەكلىك. ئەڭ يامىنى شۇكى، تېرىلغۇ يەرلەر يىلدىن يىلغا ئاجىزلاپ كېتىۋېتىپتۇ. دائىم بىر خىللا زىرائەت تېرىلىۋېرىدىغان مۇشۇنداق دېھقانچىلىق تۈزۈمى ئەھۋالدىن قارىغاندا، بۇ جايدا كىشىلەرنىڭ ئېڭىغا چوڭقۇر سىڭىپ كەتكەندەك قىلىدۇ. شۇڭا بۇنداق تۈزۈم مەڭگۈ ساقلىنىپ كېتىۋەرسە، يەرنىڭ كۈچىنى ئەسلىگە كەلتۈرۈشتىن ئۈمىد كۈتكىلى بولمايدۇ. چارلىز بولگېر ئەپەندىم ئۇيغۇر دېھقانلىرى بۇغداينى ئورۇۋەتكەندىن كېيىن، ئۇنىڭ ئورنىغا قوناق تېرىيدىغان، قوناق تېرىغاندىن كېيىن، ئۇنىڭ ئورنىدا يەنە كۈزلۈك چامغۇرمۇ بىر نېمىلەرنى تېرىيدىغان ئادەتلىرىم بار. بۇنى بىلمەيدىغان ئوخشايسىز جۇمۇ، چارلىز بولگېر ئەپەندى. بۇرۇندىن مەۋجۇت بولۇپ كېلىۋاتقان سۇ قىسلىقى بۇ يەردە يېڭىش زۆرۈر بولغان يەنە بىر قىيىنچىلىق. بۇ رايوننىڭ يەرلىرى ئومۇمەن ئۈنۈمسىز چۆللۈك. بۇ يەردىكى چۆللەر بارغانسېرى كېڭىيىپ كېتىۋېتىپتۇ. شىمال، غەرب، جەنۇب تەرەپلەردە يىراقتىكى تاغلار شىرە-شىرە قەد كۆتۈرۈپ تۇرىدۇ. جۇڭگولۇقلار قالدۇرۇپ كەتكەن ئۆزگەرمەس بەلگىلەردىن سىرت، كونا يولدىن دېرەك بېرىپ تۇرىدىغان چىغىر يولنىڭ ئىزلىرى ھەم يەردە بىلىنەر-بىلىنمەس كۆرۈنۈپ تۇرىدۇ. بۇ چىغىر يوللارنىڭ ساياھەتچىلەرنى بۇ يەرگە كىرىشكە قىزىقتۇرۇشى مۇمكىن. ساياھەتچىلەر بۇ يەرگە كىرەلىگەن تەقدىردىمۇ ئۇلارنىڭ بىرەر ياخشى نەرسىگە ئېرىشەلىشى ناتايىن. بۇ جايمۇ ئاسىيادىكى قالاق بىر رايون بېرەلەيدىغان ناھايىتى ناچار قاتناش ۋاسىتىلىرى ۋە ئوزۇق-تۈلۈك تەمىناتىدىن باشقا ھېچنېمە بېرەلمەيدۇ. سانجۇدىن يەركەنگىچىلىك بولغان يولدا پەقەت سۆكۈكلۈك چۆلدىن، كەچۈرۈڭلار، بولغان يولدا پەقەت سوك-سوكلۇق چۆلدىن باشقا نەرسىنى كۆرۈش قىيىن. ئوتتۇرا ئاسىيا تۈزلەڭلىكىدە ئۆسۈملۈك ناھايىتى ئاز بولغاچقىمۇ، ھەممىلا جاي دېگۈدەك غىلاڭ ساي كۆرۈنىدۇ. ئۈزۈلمەي چىقىپ تۇرىدىغان بوران كىشىگە قۇملۇق چۆلدىن ياكى ئېگىز تاغدىن چىقىۋاتقاندەك تۇيۇلىدۇ. لېكىن كۆزگە كۆرۈنگەن ئېگىز-پەس قاقاس چۆللۈكلەر كىشىگە خۇددى كەربالانىڭ چۆلىنى ئەسلىتىدۇ. قىرغىز چوپانلار بېقىپ يۈرگەن ئاۋارە قوي-پادىلار كىشىگە ئەنگلىيەنىڭ جەنۇبىدىكى ئېگىزلىكنى ئەسلىتىدۇ. يىراقلاردا سانجۇ داۋىنى ياكى گۆھەر بۇرۇن تاغلىرىنىڭ، ياكى گۆھەر بۇرۇن، ئاشۇنداق تاغ باركەن جۇمۇ، گۆھەر بۇرۇن تاغلىرىنىڭ تۇمانلىق چوققىلىرى كۆزگە چېلىققاندا، سەيياھ ئۆزىنىڭ دۇنيانىڭ ئەڭ ئېگىز يېرىدە تۇرۇۋاتقانلىقىنى ئەسكە ئالماي قالمايدۇ. ئەگەر جەنۇب تەرەپكە بارىدىغان بۇ يوللار تىلغا ئېلىشقا ئەرزىمەيدۇ دېيىلسە، قەشقەردىن ئاقسۇ، كۇچا، كورلا، قاراشەھەر، تۇرپانغا بارىدىغان چوڭ يولنى يول قۇرۇلۇشى جەھەتتىكى كاتتا ئىجادىيەت دېيىشكە ۋە قورقماي رىم ئىمپېرىيەسىنىڭ چوڭ يوللىرى بىلەن سېلىشتۇرۇشقا بولىدۇ. ئەلە شەھەر.